اوست احوال گوادر 17 مئی 2020 اوست الپیر ارگنائزیشن کارمستر و جمام جان دشتی و حساب دار مجید صالح سروکیہ مروچی گوادر دمگی کمیٹی باز قادر برکت اکرم یاسین نعیم اشرف فیصل نبی بخش ہمراہیہ پیشال و گنزاپا غریب مزدور طبقہ مردمانی و حاطرہ وردن و وراکیش بارکتک انچو کے شما سرپدے کے اوس ویلفیئر آرگنائزیشن غیر سرکاری گہبودی گلے کے وتی باس کو بلوچ دوست انسان دوست براتانی کو مکاگوں کارکنگائیں ماں ہمیں کل مردمانی محنت واریں کہ گران وعدہ کو ماں ہمرداری و ہم کو پک بوتگن یہ کمک عام لس ملوک ملکی و در ملکی بلوچاں کو تک ایشانی تہا ہچ وڑے سیاسی و سرکاری کمک نیز اوس اروڑیں جاوراں وتی بے وسیں راجے ہمراہیں جائے ما شما اوس تاگوں ہمگام بیں جوہد پار کسا اوس پبیوسا اوس ویلفیئر آرگنائزیشن بلوچستان اوس تی جود نمیران باتن گو شما دست بندین که اوس تا گیشن چه گیش کمک بکنید رمضانی مبارکی ماها وتی فطر و زکاتانا اوس تی جهگیران سر بکنید جود پا هر کسا اوس پبیوسا سلامتی پا بلوچ راجا